салому дуруди бепоён нисори якояки шумо дӯстони гиромӣ, забономӯзони арҷуманд. ҳамаи шуморо ба эфири имрӯза забони англисӣ дарси ҳафтум барои навёдгирон хушомадед ва хайрамақдам мегӯем. خب السلام علیکم. ملک یلمز میگویم و علیکم السلام. خوش آمدین ملک خانم. چیزهای مفید یکم لایک میگن. تشکر زیاد برای لایکتون. السلام علیکم. سازین خوبین تنجین درستین بردمین با قوتین هم مکسر استاد چه حالین شکری خدا خوبین تنجین شما نغزین سازین سلامتی خوبه چیزهای مفید. تشکر زیاد برای آمدن. ملک یلمز یکم لایک. تشکر برای لایک. فیو دویم لایک. تشکر برای لایک. همه کسا سازین خوبین شکری خدا خوبیم. خب یک نفر نامش حرفای اردلش ماندگی است. سلام علیکم برات. علیکم سلام. خوش آمدین. добро пожаловать. خب معلم امیدواریم که خوب هستین. فکر میگن شکری خدا خوبیم تنجیم شما نغزین سازین. جیمز بوند سیوم لایک. تشکر برای لایک. فیو شکرانه خداوند سازیم چیزهای مفید. خوش آمدین. چیزهای مفید اپای فیو رحمت خوش باشین. جیمز بوند چیزهای مفید و علیکم سلام رحمت. چیزهای مفید میشوه الحمدلله ساز خوب رحمت. خب جیمز بوند امروز کار داشتیم ولی دیر سر کردیم درسه. راستی کمتر ها هم بگیم میشوه همون قدر کوشش میکنیم که ساعت 8 بگیم 00:00 شروع کنیم. کمی بگیم که دیر میشوه 5-10 دقیقه میگذره. خب معذور بداریم اورا که معذرت زیاد برای دیر کردن من. خب کی باشد؟ خیلی خوب. از من یک چی را بکشم موادی درسی امروزه را. خب درسی گذشته موضوع درسی گذشته چی بود؟ کی گفته میتواند؟ درسی گذشته درباره چی صحبت کرده بودیم و چند وظیفه خانگی هم داده بودیم. آیا آدمانی نوآموز یگان تیاری دیدگی هستند از یاد کردگی هستند یا اینکه وقت دست نداد وقت پیدا نکردیم؟
Олег Йилмаз мегӯяд Акрам Мустафо рӯзи сешанбе эфир накарда будем. Не ростӣ эфир накарда будем рӯзи сешанбе. Эфир кардани будем. Ҳамон рӯз Апай Олмонӣ эфир доштанд, савол-ҷавоб. Дигар бирафтем савол-ҷавоб. Фея мегӯяд муаллим вертубӣ. Бале, вертубӣ будан. Джеймс Бонд мегӯяд бале. Джеймс Бонд пурсед муаллим. Хеле хуб. Вертубӣ дар замони гузашта чӣ хел меояд? Вертубӣ гузашта чӣ хел меояд? Дар замони гузашта ҷумлаҳои хабарӣ. Дар ҷумлаҳои хабарӣ. Яъне вақте ман мегӯям ки ман дар оянда муаллим будам, ту дар оянда, шумо дар оянда муаллим будем, чӣ хел навишта мешавад? Муаллим бачам айхандаро суст шудаи қатъи из чӣ гӯии чашм. хуб, ташаккур барои тайёр кардани дарсҳо. Фею мега мама оча поздно шудай, англисиро шумода мана дар назар дорам. Мега мама оча поздно шудай, англисиро шумода мана дар назар дорам. Нагуфтен олиам вақт аст. Зи гаҳвора то гур дониш биҷӯ. Фею ёдгириро меган муаллим. Иншолло ёд мегирем ососта. Иншолло. خب 2 دقیقه دیگر دوستان گرامی 2 دقیقه دیگر انشالله که اکران میکشویم رفتن میگیریم. تمام. چیزهای مفید اطلب العلم من المهد الى اللحد. بله ز گهواره تا یور دانش بجو.
خب بصیر 91 هشتم لایک. سلام علیکم و علیکم سلام، خوش آمدین. بصیر 91 چیزای مفید و علیکم سلام، خوش آمدین. جیمز بوند he was teacher. معلم رفت اسمش. بله نو آمد. امی اگر he was teacher رو در نظر داشته باشین آمد. اما teacher را چخیلی گفته بودیم؟ Teacher نوشته می شود. خب چیزهای مفید همینجا هستن، اگر زحمت نشود نویسین چیزهای مفید. طرز درستی کلمه teacher. خب بیارم نامای پیشنهادشون بستن یا که تغییرشون تیم. جیمز بوند she was a teacher. بله نه درست نوشتین. she was a teacher. جونیک شویف hi brothers. hi جونیک شویف hello welcome. خب دوستان گرامی، امروز باز یک گفتگوی دیگر میگیریم، یک محاوره دیگر، یک دیالوگ. خب سلام و احوال پرسی نام دارن. امروز دو گفتگو میگیریم، دو محاوره میگیریم. مفید میگوید های یعنی سلام. زیبا میگوید های یعنی سلام. مفید how are you چی حال داری؟ خب زیبا میگوید I am good. یا که اگر شکل مختصرش I'm good. و در جواب میگوید and you. خب و مفید نیز میگوید I am fine thank you. و در جواب thank you زیبا میگوید you're welcome. خب های سلام. how are you چی حال داری؟ I'm good من خوب هستم. and you شما چی؟ و می شود you شما، یعنی and you که شد and you علامت سوال. and you یعنی شما چی یعنی شما چه خیل. در زبان تاجیکی وقتی یک احوال پرسی میکنیم میگن چه خیلی سازی تنجی، میگن شکلی خدا سازم خودت چه خیلی، یعنی شما چه خیل. برای احترامونه یک به شکلی رسمی شود اگر شما چه خیل. خب و مفید میگه I am fine. در بین قوسین شکلی طرز خواندنشون رو آوردگی هستیم. طرز خواندنشون رو در بین قوس ها میتونین از اینجا نگاه کنین طرز خواندنشون رو. and you گفته میره I am fine یعنی که I'm fine. شکلی کوتاهش I'm fine، شکلی پرش I am fine من خوبم. thank you تشکر. you're welcome
You're welcome نمیارزد. You're welcome نمیارزد. You're welcome به دو معنا میاد. You're welcome خوش آمدید میشود. Welcome you're welcome. Welcome you're welcome یعنی خوش آمدید. اما در جواب thank you نیز you're welcome میگن یعنی نمیارزد. You're welcome نمیارزد. خب اگر همون کس اسکرین شات کردنی باشه این را اسکرین شات کنن بگیرن یا اگر نوشتنیش باشین خیلی خوب میشه بنویسین بگیرینش تو که اینجا شاید بعضی کلمه های نو باشد اگر این را باید که از یاد کنین. خب کلمه های نو در اینجا فکر میکنم با فاین شاید باشد دیگر روش گرفتگی هستیم. How are you گذشت یک بار thank you نیز یک بار گذشت. خب اگر همون کس اسکرین شات کردنی باشه مرحمت اگر نوشتنی باشن خب تو این را که خواند امتحان کردن باید می نویسینش. خب کسی اگر دریاب نکرد میتوند که افی را باز یک بار ماند همجاش چوب کنن نویسن بگیرن. البته این برای نو آموزان است کسانی که میدونن نیاز به نوشتن نیست. میرویم به گفتگوی دیگر. گفتگوی دیگر خب اینجا کی است نام کی را مونیم در اینجاش چیزهای مفید استاد گپ‌های مهم عمیق از یاد میکنیم بهترین خیلی خوب. خب اوکی مصطفی شما ای کجا چه خیلی ای کجا ای تاجیکستان فردوس مومنوف سلام سازی استاد و علیکم سلام خوش آمدید فردوس مومنوف. خب اینجا یک تشه فردوس میمونیم فردوس و یک تا دیگه شه کی هست اینجا ملک ملک میشود ملک اگر اجازه باشه نام تو اینجا نویسیم ملک. گفتگو در بین فردوس و ملک. اینها را باز اون کس فکر نکنه که دیگه جو کپی کردگی وردگی این را با درس دادگی هستیم یعنی به همین شکل درس دادگی هستیم برای نو آموزا و فیلم در کانال هم هسته اگر نباشه یا در کانال است یا در اینستاگرام یعنی در یک جوش موندگی هستیم اینجا و دیگه باره خواستیم نامشون رو علیش کنیم لیکن مال خودمون است یعنی خودمون ترتیب دادگی هستیم از یکم کس کپی کردگی نیست. خب گفتگو در بین ملک فردوس و ملک البته اجازه بدن اگر وقتی ما راضی نیستیم نامون رو در بنویسین خب فردوس باشد خب ملک نامشون رو پاک میکنیم نام دیگه کس هم نویسیم. چی گفتیم ملک یلماز وخیاچی نه وخیاچی نیستم. مهاجر بچه السلام علیکم شماتون بخیر و شادی باشد انشالله تشکر زیاد و علیکم سلام خوش آمدین مهاجر بچه چیزای مفید استاد اون نامو را شما خودتون میمونین مفید ما بودم اگر نه بله وای نامو خودم مونده بودیم دهم لایک بابوگی تشکر زیاد مهاجر بچه تشکری بابوگی. خب اکنون این گفتگو نیز همون گفتگو یعنی سلام و احوال پرسی است یعنی باز با طریقه دیگر جواب دادن یعنی نمیشد که یک طریقه فقط سوال جواب کنیم یا که یک طریقه خطی بپرسیم. در زبان تاجیکی هم فقط مثلا نمیگیم که سازم یعنی وقتی یک احوال پرسیم چه خیلی سازم یعنی همیشه سازم نمیگیم یعنی بعضی وقت میشه که میگیم شکری خدا خوبم الحمدلله سازم تشکر که خوب هستم رحمت که میپرسین خوب هستم یعنی با چند طریقه میشه جواب داد و فکر میکنم در همه زبان ها این چیز هست از جمله در زبان انگلیسی که طریقه احوال پرسی و سوال و جواب سوال نیز یک چند طریقه دارد. خب بهترین اگر استاد سلامت باشین. خب اینا در اکران کاملا میمونیم که اون کس اگر اسکرین شات کردنی باشه یا که نوشتنی باشه تا این را میخونیم تا میکنیم نویسین گیرین البته کسانی که نو آموز هستن. خب استاد الحمدلله چی میشه باشد به انگلیسی الحمدلله
خب غلط ترجمه نکنیم. خدا God bless میشه با فکرم اگر خطا نکنم. یعنی انیق در یادم نیست. یعنی الحمدلله به زبان انگلیسی انیق چی ترجمه میشه راستی در یادم نیست. اما بعضی کلمه های هستند که ترجمه کرده نمیشوند. یعنی من مقصد این نیست که ای سوال بپرسم یا که ای سوال بگذاریم. واقعا من گفتم که مثلا در یادم نیست. ترجمهش هم میدونستم، ترجمه الحمدلله میدونستم. خدا گاد میشود و حمد شکر اگر خطا نکنم به شرط بلیس میشن. نه که بعضی چیزایی هستن که برای پرسش احوال پرسی مثلا خواستم بین مسلمان ها ترجمه نمیشود. مثل زبان روسی را بگیریم، برادرای مسلمان در روسیه روس زبان وقتی که احوال پرسی میکنن как дела брат میگه хорошо الحمدلله الحمدلله. دیگه اون ترجمه نمیکنیم که слава богу. الحمدلله با فکر که слава богу میشود. به همین خاطر این را بر دیدن در کار نادرست ترجمهش نکنیم، دیدن در کار ایده چیزای مفید. ملک یلماز اکرم صفحه شما ازبکی را میدونین؟ همش نمیدونم. یعنی همین وقتی که کینوهاش رو تماشا میکنیم یا یکون چیزای تری حجبی و خنداش تماشا میکنیم یکون 30-40% میفهمم. خیلی گپ زدن نمیتونم راستی. جونیک شویف خودش میشه و چی؟ خودش میشه نداره. خودش میشه نداره. جونیک شویف چی را در نظر دارین خودش میشه نداره؟ الحمدلله در نظر دارین اگر خطا نکنم. بله بعضی کلمه های هستن که مثلا کلمه این ماشاءالله را بگیریم، اگر ماشاءالله الحمدلله اینو ترجمه نمیشه. مثلا خود در زبان تاجیکی نگاه کنیم، خود در زبان روسی، خود در زبان مثلا حتی در همین ترکیه نیز الحمدلله الحمدلله میگن، الحمدلله. حتی ماشاءالله هم هست، ماشاءالله ماشاءالله. و اگر میگم مثلا انشاءالله گلیه روز، انشاءالله انشاءالله. خب همین به مثل همین فردوس معروف ما دیر موندم استاد این افیر در کانال پرتاب با ما می نویسیم. خب هر افیر ما ثبت می شوند. مهر مادر السلام علیکم و علیکم سلام. سازن خوبن انشاءالله استاد شکر خدا خوبن تنجم. ملک علماز قی همی بک و چیه قی از قی کیو نامش کیو است. کیو در زبان انگلیسی. جونیک شویف ترجمه نداره. من هم فکر میکنم که همون خیلی است. خیلی بود دیدن در کن. و علیکم سلام، خوش آمدین مهر مادر. چیزای مفید استاد فرما رحمت سلامت باشین. خب بیاین یه بار بینیم تا که برای همون یک فایده بیاید. الحمدلله. خب الحمد یک نمیجا over thank God نوشت. thank God. Praise be to God. Praise be to God. Praise be to Allah. Praise be to Allah. الحمدلله. این اخیرشان یک نیم الحمدلله هوا. حمد خب با معنای thank میاد. thank یعنی thank you میگیم. thank نیز میاد. thank God. thank God. این تحت thank God آمده است. praise be to God. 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 Praise be to God.
praise be to God. خب این یک ترجمهش praise be to God میشه، اما کلمه الحمدلله نیز آمادگی هست. Praise be to God. Praise be to God. Praise be to God. خب که باشد میرویم سراغ همون گفتگوی خودمان یا که همون دیالوگی خودمان. دیالوگ دویم ما میگیریم امروز. در اول افیر گفتیم که 2 دیالوگ میگیریم امروز. خب فردوس میگه hello، در جواب ملک میگه hello. فردوس میگه، ملک میگه I am okay. I am okay. I am okay. I am okay. How about you? How about you میشود درباره شما چی؟ درباره شما چی؟ اما در زبان تاجیکی نمیگیم که درباره شما چی، میگیم از شما پرسیم. یک وقت یکی از احوال پرسی میکنیم، میگن سلام علیکم چی حال داری؟ میگن شکری خدا خوبه، انتنجیم از شما پرسیم. از شما پرسیم. اما کلمه با کلمه بخواهین how چی خیلی میشود about درباره you تو، یعنی درباره تو چی؟ درباره شما چی؟ اما در تاجیکی از شما پرسیم ترجمه کنیم بهتر میشود. فردوس میگه I'm fine too. I'm fine too. من هم خوب هستم. من هم خوبم. Thanks. Thanks. Thanks یعنی تشکر و در جواب you are welcome یعنی نمیارزم. خب جان شویف تشکر برای فرستادن این چیزی مفید. خیلی چیزی خوب روی کردین. تشکر میکنیم. خب اینستاگرام تونده روانش کردم. بله آمد. بله آمدنه که نفهمیدم با درس امروزه چی ربط داشت یا که یکون کلمه مهم بود در وی. منم راستی نفهمیدم. درباره یک رسم ما درباره چیزهای ساختمانی بودن، مسئله ساختمانی. به هر حال تشکر برای روان کردنتون. انشالله که در درسمون استفادهش میکنیم. یکون روز در این باره هم یکون افیر میکنیم، یعنی که درباره چیزهای مسئله ساختمانی وقتی افیر کردن شدیم حتما از این چیزها استفاده میکنیم. رحمت کلام. خب تا آخر خواندیم. اینجا باز یک بار دیگه با ترجمه میکنیم. hello سلام. hello سلام. how are you چی حال داری؟ I'm okay من خوب هستم. how about you از شما پرسیم. I'm fine too من هم خوبم. thanks تشکر. you're welcome نمیارزد. خب اکنون همین گفتگو رو تمرین کردن نکن. اگر وقت داشته باشین اجازت باشد امیره یک بار تمرین کنیم. چی گفتین؟ دیالوگ یکم رفتیم. دیالوگ یکم. دیالوگ یکم یک 2 دقیقه اگر کسی
тамрин кардани бошад хабар монкунем, номша бигирем. барои 10 нафар нишон ресед, намедонам ки ҳаст, ки нест. вақт ҳаст устод, беҳтарин, хеле хуб. хоб, гуфтугӯи имрӯз, гуфтугӯи якум ҳамроҳи муфид ҳаст ва хоб Фирдавс номтон дар дуюм чӣ ҳастай? Шуморо дар дуюм монем. хоб, хати муфид ки иштирок мекунад? Хати муфид. хоб, зебо. хоб, чизҳои муфид марҳамат ҳамроҳи зебо. салому алайкум ба ҳама. Ва алайкум салом Алиҷон Олим. Ва алайкум салом, хуш омадин бародар Алиҷон. Ташаккур барои омадантон, ташаккур барои комментҳои хуб навиштантон. таманно мекунем ки бисёре аз ҷавонҳо ба мисли шумо дар бораи ояндашон ҳамеша диққат дошта бошанд ва аз вақташон хуб истифода кунанд. хоб, зебо ва чизҳои муфид. Рӯи экрана хуб нигоҳ кунен. ҳозир экрана мегирам аз инҷа, яъне дигар чиз меояд дар бораи экран. ана чизе ки дар инҷа навиштагӣ ҳаст, шарт нест ба мисли ҳамин бигӯен, аммо шарт аст ки шумо байни худ, ман ба тоҷикӣ савол мекунам, шумо ба англисӣ байни худ гап мезанед. хоб, не аввал экрана бигирем, аз рӯи экран нигоҳ накунед. як лаҳза, як лаҳза, як лаҳза, як лаҳза. хоб, рафтем. хоб, рафтем. марҳамат, муфид саломтем ба зебо. чизҳои муфид ба зебо саломтем. ва зебо шумо алайк бигардонед, дар ҷавобшон ҷавоб гардонед. чизҳои муфид ҳаминҷа ҳастен? хоб, чизҳои муфид болода салом додиянд, дигар нанавиштанд. хуб, дастархон зебоам ҷавоб гардонанд. ҳай. хоб, боз ҳай навиштанд. салом. дастархон зебо шумо ҷавоб гардонед. саломшона ҷавоб гардонед. саломшона ҷавоб гардонед. чизҳои муфид хуб мешавад ки ҳайро бо айюш ай бо ҳарфи майда боша, хуб мешавад. ҳарф бо ҳарфи калон шуд, пас ин маъно додад ки калимаи ихтисорӣ аст, яъне калимае ҳаст ки аз ду калима иборат аст, яъне мисли калимаи имеа мегӯем ки ҳамаш дар як ҷоя калон навишта мешавад. ба ҳамин хотир ҳай, яъне бо ҳарфи майда нависем, хуб мешавад. ҳозир менависем, рӯй мекунем. дастархон зебо шумо бояд ҷавоб мегардонед. салом. хуб, дар боло хайр навиштем, ба хайр аст. чизҳои муфид гуфтанд ки how are you, яъне чӣ ҳол доред. дастархон зебо гуфтанд I am fine, how are you. I am fine. хуб, масалан ман хуб ҳастам, шумо чӣ хел ҳастем? шумо, яъне ин хел бигем да, яъне ман хуб ҳастам, шумо чӣ хел ҳастем? хуб, чизҳои муфид навиштанд. I am fine, how are you. чизҳои муфид шумо як бор пурсида будем. хуб, нашид. ҳаминҷа нуқта нуқта. як лаҳза, нашид. ай сар мекунем. тамом, ай сар мекунем.
علیجان علی ما خواهرتان صاحب سه کودک دیر کردن. خوش آمدین، خوش آمدین، خوش آمدین خواهر. یک لحظه. چیزهای مفید سلام تین دسترخوان زیبا علیک بگردونید. حاضرش همین دو چیز. چیزهای مفید سلام تین دسترخوان زیبا علیک بگردونید. تمام. دیگه یگون چیز نیستین. چیزهای مفید بتن ایسر سرکنید. بله ایسر سلام تین. چیزهای مفید شما سلام تین زیبا شما علیک بگردونید. دسترخوان زیبا گفتیم که ایسر میگردیم سلام و یا سلام میتن مفید سلام میتن شما جواب میگردونید. شما باز هم رو تکرار کردیم I'm fine how are you. I'm fine how are you نمیشود. یعنی ما دو پیشنهاد کردیم نه دو دیالوگ رو گرفتیم از روی همین رو باید تمرین کنیم. چیزهای مفید های گفتن سلام زیبا شما جواب گردونید. خب دسترخوان زیبا های سلام جواب گردونن. اکنون مفید شما احوال پرسی کنید. بگن که چه حال دارید. مفید شما بگن که چه حال دارید. خب اکنون چیزهای مفید گفتن how are you چه حال دارید. دسترخوان زیبا شما بگوین که من خوب هستم شما چی؟ من خوب هستم شما چی؟ اکای مصطفی بله دیر آمده. آواز من گوش کردم اینجا ای تلفنو آوازا قریب چند سکون فرق داره. یکون 30 سکون 40 سکون فرق داره. چیکار کنیم خیلی برنامه هم خیلی زنه بعضی وقت خوشرو کار میکنه بعضی وقت ناخوب کار میکنه. چیزای مفید گفتن که چه حال داره. دسترخوان زیبا شما بنویسین که من خوب هستم شما چی؟ یا شما چه خیر؟ افیر چسبید. افیر چسبید است. متاسفانه افیر چسبیده است. دسترخوان زیبا دیگه جواب نگردوندین کو جواب نداشته باشین. خب یکم قضیه خطی چیزهای مفید یکم قضیه خطی تمرین کنن.
ефир созе ҳозир. خب دسترخوان زیبا جواب دادن I'm good and you. خب I'm good and you. خب چیزای مفید جواب دهین شما. خب فیو پلوس پلوس نوشتن. فهمیدم این شکلی خوب است. علی جان عالیم ساز شد بهترین. خیلی خوب. چیزای مفید نوشتن. I'm fine thank you. خب I'm fine thank you نوشتن بهترین. کی دسترخوان زیبا شما جواب thank you را بگردونید. یک نفر thank you گفت شما باید چی بگین؟ ما باید چی جواب دهیم؟ جواب thank you. فیردوس و ملک همینجا باشین، آماده باشین، تیار شدین. شما بازوزی تمرین میکنیم همراه شما. فیردوس موینوف همینجا هستین همراه ملک. دسترخوان زیبا شما ندونین خیلی بگین که نمیدونیم، یا که اگر نوشته است باشین تستر رو بکنین. جواب thank you چی می نویسیم؟ در جواب thank you چی می نویسیم؟ ملک یلماز айтани اینو من ترسیدستم اکرم مصطفی ما افیرتون میبرم برای که انگلیسی را بامبا میفهمم. هیچ گم نداره در جای شما همون کزگر همونه میخواه باشه. هیچ گم نداره در جای شما کی در جای ملک اشتراک کردن میخواه در айтани ملک. اگر خانم باشه بهتر میشه برای که جنو میزنونه موندگی. خب اگر خانم نباشه خواهرو نباشن بعدا با بچه ها میشه. فیردوس منو همینجا هستن. خیلی خوب. دسترخوان زیبا جواب شما نامد تا حال. خب معلوم مرام پرسین. خب علی خیموشه جیمز بون همراه فیردوس حاضر تمرین میکنیم. جیمز بون همراه فیردوس. خب دسترخوان زیبا جواب نوشتن. You are welcome. بله درست. تشکر زیاد. You are welcome. اکنون میرویم به سراغ دیالوگی دوم. یک لحظه. دیالوگی دوم. خب در جای ملک کی را می‌نویسیم؟ برم دفتر قلم بگیرم. مایلش. خب نه پرسنتون چی نشین. اصلا خواهش نداشته باشین نه پرسنتون. جیمز نوبت شما. جیمز فیردوس و جیمز. فیردوس و جیمز. خب یک دو سه دقیقه اکران نگاه کنید در خاطرتون بگیرین که کدام کلمه ها کی می آیند. بعدا اکران نمیپوشیم. چیزای مفید استاد اگر دسترخوان زیبا جوابی thank you را نتین و جواب دیم آمد جوابشون که چیزای مفید you are welcome آمد. خب کرته های ملی السلام علیکم و علیکم سلام خوش آمدین کرته های ملی.
چیزای مفید اینا جواب گردوندن بهترین. بله چیزای مفید من کی علاقه نوشتن که چیزای مفید جیمز نوشتن. جیمز همراه فردوس. کورتاهای ملی السلام علیکم. و علیکم السلام. کورتاهای ملی خوش آمدین. تشکر برای آمدنتون. چه حال دارین؟ خوبین؟ تنجین؟ من کم تبدیل کردم ولی بخشی بچه‌م غم دوسته. خب هیچ گپ ندارد. از این پس وقتی که کودکتون غم دوسته باشن پس فقط گوش کنین تمام، در تمرین ها کار نکنین خوب میشه. چیزای مفید استاد نویستگی های ما شما در به حد دیر است. بله میفهمم. اینجا گوش کردستم دیر اومدید. بعضی برنامه‌ای هستن که وقتی میمونیم افیرا بعد 3 سکند 4 سکند میاد آواز، یعنی آواز خودم برمیگرده میاد بعد دیگه کانال. اما بعضی وقت میشه که قریب 30 ثانیه 40 ثانیه فرق داره با اینجا. خب دیگر چیکار کنیم؟ یعنی بعضی وقت عیب اینترنت هم میشه، بعضی وقت عیب برنامه هم میشه و یعنی از او هیچ چیزا میگن خوبه. лучше поздно чем никогда. یعنی هیچ چیزا فکر که خوبه. البته بخشی میپرسیم برای کامبیو که کامبیو تکنیکی است. یعنی اگه مصطفی در زبان ترکی باید میرم نویسین. خیلی خوب. خب اکنون فردوس جیمز نگاه کردین چرا؟ اکران نگاه کردین؟ اکران محکم میکنم. استاد بیام اگه در اونجا که چیزای مفید نگاه کنیم بالا را، کامنتر بالا را فردوس نوشتن که بله و جیمز بوند معلم را پرسیدن 2 نفر. خب بعدی باز افیر داریم، در اونجا باز سوال جواب است. بعد از این باز افیری انگلیسی از کتابی نیو گرامر تایم نیز داریم. خب جیمز بوند فردوس و جیمز بوند مرحمت شروع میکنیم تا که وقت مکمل. باز افیر داریم. بعد از این افیر اکران محکم میکنیم. رفتیم. فردوس سلام دهید. فردوس مومنوف سلام دهید. فردوس مومنوف سلام دهید و جیمز بوند علیک گردونین. یعنی شما هم نیست سلام گردونین، سلام دهید در جوابشون. اپای فیو از شما فراموش کردیم. گفتیم یگان خواهر باشن خوب میشود. دیگر ننوشتین. ما فکر کنیم یگان خواهر نیست در افیر. ما از شما فراموش کردیم که پرسیم. فردوس مینو نوشتن که سر کنیم. بله سر کنیم. فردوس مینو شما سلام دهید. جیمز بوند علیک گردونین. یعنی در زبان انگلیسی هر دوش یک است نیست. هم سلام هم علیک. یعنی اپای فیو شما را فراموش کردیم. در اونجا اعلام کردیم که یگان خواهر باشن نویسن. یگان کس ننوشت. بعدا جیمز بوند نوشتن. دیگر معذرت اگر اشتراک کردن خواهید. خب شما با چیزهای مفید میشود. اگر همینجا باشین چیزهای مفید همراهی شما باز تمرین کنین. اگر همینجا باشین، اگر بخواین البته. فردوس مومنوف که جیمز بوند تیار معلم. خب فهمیده میشه که آوازو دیر رفتیستن. دیدستین آواز دیر میرم ناو چند خبر کتادین سر کنین. ناو کامنتی شما بود است که تیار معلم. خب سر کنین که فردوس مومنوف سلام دهید. جیمز بوند علیک گردونید. جیمز بوند معلم من خودم خواهرم. فهمو من فکر کردم که بچه هستین. خب خواهر خوش آمدین جیمز بوند. سر نکردین اولیم کو. فردوس مومنوف سر کنین.
фирдавс моинов салом диҳед, ҷеймс бонд алек гардонед. Чизои устод кадомеш надонистан ман ёрдамашон мекунам. Бале бале, агар надонистам бинависанд ки ман надонистам ки чизои муфид ёрдам мекунам. Зебо Юсупов муаллим, ман гӯш кардастам. Хеле хуб, ташаккур барои гӯш кардантон. Лаззат, ассалому алайкум. Ва алайкум ассалом. Хуш омадин Лаззат. Алиҷон олим, ман кӯдак хоб кунам, бо миём агар хобам набара. Майлаш модари азиз. хоб ҷавонтар бошед, масад хоҳар. Зебо Юсупова муаллим, дарси дига майлаш хеле хуб, чизои муфид фаҳмдаро кардам. Фирдавс Муъминов сар накардастен ку? Фирдавс Муъминов, Ҷеймс Бонд. Фирдавс бирафтен. Агар бирафтен бинависен ки бирафтам. Бирафтам ям казига сар кунам. Фирдавс Муъминов ҳаминҷа ҳастен? Агар набошад дар ҷотон чизои муфид сар мекунад. Фирдавс Муъминов ҳаминҷа ҳастен? Агар набошед дар ҷотон чизои муфид. Фирдавс Муъминов хоб нестанд. Фирдавс Муъминов ҷавоб надодистанд. Чизои муфид сар кунед шумо. Чизои муфид ҳамроҳи Ҷеймс Бонд. чизои муфид сар кунед. Чизои муфид салом диҳен, Ҷеймс Бонд ҷавоб мегардонанд. чизои муфид устод мара ганда дарс ҷазиқ кардаста, яъне қызиқ кардаста. хоб Ҷеймс Бонд муаллим, ман бугумаввал ина Фирдавс Муъминов омадан. Зебо Юсупов муаллим, ман фею телефона калони хона гирифт бачам. Фаҳмидам, бале. хоб Фирдавс Муъминов ҳело навиштанд. Марҳамат Ҷеймс Бонд. хоб чизои муфидам ҳело навистанд. Фирдавс Муъминов хоб қабулай. Ду каса бирен. Чизои муфид ва Фирдавс Муъминов салом навистанд. Ҷеймс Бонд шумо алек бигардонед. Ҷеймс Бонд шумо алек бигардонед. хоб Ҷеймс Бонд низ ҳело гуфтанд. Акнун чизҳои муфид ва Фирдавс Муъминов шумо бигӯед ки чӣ ҳол доред? Чӣ ҳол доред? бахшиши зиёд ки овозо хеле дер ба филм 1 дақиқа зиёд шида. аввало 30 сония буд, ҳозир қариб 1 дақиқа 2 дақиқа фарқ ҳастанд. хоб тезтарак бихонем, намеро тамом кунем, эфира бикушем, шояд дар эфири дигари боз соз шавад. хоб Фирдавс Муъминов навистанд ҳамроҳи чизои муфид навиштанд ки how are you. Акнун Ҷеймс Бонд шумо бигӯед ки ман хуб ҳастам, аз шумо пурсем. Ман хуб ҳастам, аз шумо пурсем. яъне агар калима ба калима бигем дар бораи шумо чӣ? хоб аз шумо пурсем. яъне аввал бигем ки ман хуб ҳастам, баъдан бигем ки аз шумо пурсем. шумо чӣ хелед? Ҷеймс Бонд Ҷеймс
بون نوشتن I am fine too. نه I am fine too نمی نویسیم. I am fine too نمی نویسیم. شما بگین که من خوب هستم. از شما پرسیم. من خوب هستم. از شما پرسیم. جیمز بوند شما نویسین که من خوب هستم. از شما چی؟ یعنی از شما پرسیم. شما نویسین جیمز بوند که I am fine too. ای در صورتی گفته میشه که یک نفر گفت که من خوب هستم. شما چی؟ بعدا شما نویسین که I am fine too. من هم خوب هستم. اما وظیفه شما یعنی دور شما این است که نوبت شما این است که بگین که یعنی من خوب هستم. از شما پرسیم. جیمز بوند I am okay. خب I am okay درست. اکنون بنویسین که از شما پرسیم. درباره شما چی؟ درباره شما چی؟ یا که از شما پرسیم. جیمز بوند how about you درست. بهترین. how about you درست. اکنون چیزهای مفید و فردوس مومینوف شما بنویسین که خوب هستم تشکر. چیزهای مفید و فردوس مومینوف شما نویسین که من هم خوب هستم تشکر. بله جیمز بوند میفهمون اسمس رو دیر اومد استم میفهمیم. چی چورا افرا قط کنه نکنه ایسا گیرون کنه نکنه که اگه با اخیری درسه دو جمله دیگه مونده که امروز جواب تین تمام میشه. دورای وطنیم السلام علیکم و رحمت الله و برکاته. 14 و علیکم السلام و رحمت الله و برکاته. تشکر زیاد برای لایکتون. خوش آمدین. چی حال دارین دورای وطنیم؟ چیزهای مفید و علیکم السلام و رحمت الله. خوش آمدین اپای آیش خوزین خوبین. فردوس منوف I am fine too. خب من هم خوب هستم تشکر. که فردوس منوف من هم خوب هستم درست نوشتین. I am fine too درست. اکنون میگیم تشکر. زیبای اسپو علیکم السلام دورای وطن. دورای وطن همه کسا سازین انشالله که خوب هستیم. شکری خدا. تشکر. چیزای مفید و فردوس مومینوف چیزای مفید ننوشتین دیگه. فردوس مومینوف تشکر بنویسین. جیمز بوند شما جواب تشکر رو بنویسین. یعنی نمی ارزد جواب تشکر چی نوشته میشود؟
می‌مالیم درسی سوال جواب زور. می‌مالیم درسی سوال جواب زور. بله درس سوال جواب زور خیلی کنترکت دیر رفتیم اوضاع. شما حوزه درس دیگر سر می‌شود بیایید. بله حوزه بعد هم یک جمله دیگه مونده است جواب تیان جیمز بوند جوابی تشکر افراد قد میکنیم درسی نو سر می‌شود. فردوس میگه I am good thank you. I am good thank you خیلی خوب. جواب درست فردوس میگه thank you. good job. و جیمز بوند شما جوابی تشکر بنویسیم به همین قطعه افراد تمام میشه. یعنی جوابی تشکر وقتی یک از تشکر گفت ما چه جواب میتیم؟ یعنی در زبان تاجیکی هست که میگیم رحمت میگیم نمیارزه. در زبان روسی مثلا میگیم большое спасибо пожалуйста یا که ни за что. خب در زبان انگلیسی جوابی تشکر رو چه میگردونیم؟ خب چیزایی مفید I am fine too thank you. I am fine همون در جای بعد از fine چیزایی مفید برای معلومات همچون همون I am fine نوشتگی که ویرگول میاد نقطه نمیاد و to میاد بعد نقطه میاد thank you دیگر جمله است. خب جیمز بوند you are welcome you are میشود اگر شما خیلی نوشتگین ر ای وقتی یک ویرگول در بالا میامد یک ویرگول بالا اپوستروف. اما اگر جدا جدا نوشتنی باشین you are میاد بعد welcome you are welcome. به هر حال تشکر از همتون فعالانه اشتراک کردین. در همینجا افیر قد میکنیم که اوضاع بینی ها دیر مویسن قریب 2 دقیقه بعد میان اصلا دیرش نیسته دیر میرسن اوضاع. افیر قد میکنیم بعد از 2-3 دقیقه افیر نوا گیرون میکنیم. برای اول کامپیوتر خاموش کنم ایسر گیرون کنم وای فای هم بکنم ایسر بزنمش کویا که با خوبتر میشود. یعنی یک 3-4 زیاد 5 دقیقه بعد افیر گیرون میکنیم. بعد از اینکه این افیر قد میکنیم بعد از همون 5 دقیقه بعد افیر نوا گیرون میکنیم. خب زیبا اسپوا درس دویم درس دا بیاین که من شور میدازم یکم ساعت دا بودن دویم دا بیاین. خب جیمز ما روی کردم بله دیدم. تشکر از همتون. سلامت سربلند باشین. کسانی که در دویم درس آمدنی هستن بیاین منتظرشونیم. کسانی که وقت ندارن میرون گفتنی هستیم که see you tomorrow.